Bon, comme l'exercice, la question B, elle classer les différentes conformations selon l'ordre de stabilité. Maintenant, la conformation la plus stable et la conformation la moins stable. On a اللي خرجنا بلي le propanol selon l'axe C1 C2 عنده 6 تاع les stéréisomères de conformation. قلنا كي يكون l'angle بين les substituants volumineux OH CH3 c'est 0 degré, c'est première conformation, qui compte l'angle 60 deuxième, qui compte l'angle 120 troisième, qui compte l'angle 180 c'est une quatrième, qui compte l'angle 240 cinquième, qui compte l'angle بيناتهم 300 degrés sixième. قلنا هنايا faites attention كي ما يكونوش عندنا des substituants identiques كيما هنا CH3OH. la deuxième ماشي هي la sixième. ماشي هي la sixième. كي نحكي كونفورماسيون معناتها عندي 6 تاع البوسيبيليتي. ما نجمش نقول باللي عندي إليميني هذه ما إليمينيهاش. لا ميم شوز pour la troisième et la cinquième. هنا c'est 120 degrés. وهنا في هذه leçon c'est 120 degrés. بصح c'est pas le même substituant donc c'est pas la même conformation. OK. بصح كان نحكي stabilité دوك نحكي على stabilité. كي نحكي على stabilité حنا على بالنا باللي conformation décalée, elle est plus stable à une conformation éclipsée. Je vais dire classement, le premier classement que je vais dire. Les décalés sont plus stables à l'éclipsée. Maintenant 2,2 ou 4 ou 6, 2 ou 4, 6 sont plus stables à la 1 ou le 3 ou 5. هذه الحاجة الأولى. اللي نجم نخرجها نقول لي كونفورماسيون ديكالي يكونوا بلو ستابل على ليكليبسي. بقات لي ما بين 2 و 4 16 شكون 2 و 4 و 6 شكون بلو ستابل في لي ديكالي. في هاد لي ديكالي شكون بلو ستابل اونتر 2 و 4 و 6. انا ماذا بيا لي سبستيتيون فولومينو يكونوا اون بوزيسيون اونتي معناتها يكون لونغل بيناتهم كبير بزاف. هنا l'angle ما بين les substituants volumineux 180 degrés. معناتها le gain stérique غادي يكون minimal. معناتها l'encombrement stérique غادي يكون minimal. كي نكومباري لو جان ستيريك مع هذه هنا راهم بروش لبعضهم. دونك هنا كاين جان ستيريك غادي يكون ماكسيمال. هنا لو جان ستيريك غادي يكون مينيمال. هنا تاني لو جان ستيريك غادي يكون ماكسيمال. وهنا شنو نجم نقول باللي لا كاتريام غادي تكون بلو ستابل على من؟ على 2 ou 6, bien sûr. 2 ou 6. 2 ou 6. 2 ou 6. كي نحكي 2 ou 6 l'angle بيناتهم شحال ما بين les substituants volumineux هنايا شحال 60 وفي هذا لو كوتي سي 60. bien sûr ما نقدرش نحكي على l'emplacement 300 degrés. هادو دو كونفورماسيون ديفيرون. بصح كان نحكي على لو جان ستيريك. لو جان ستيريك هنايا وهنايا سي لو ميم جان ستيريك باسكو كيما نقولوا la même distance ما بين OH-CH3 راهي هنا même distance OH-CH3 راهي هنا. معناتها كي نحكي stabilité ما بين 2 و 6 la même stabilité معناتها même niveau énergétique. 2 و 6 عندهم même niveau énergétique. اوكي ال 4 كبير على 2 و 6. 2 و 6 عندهم même niveau énergétique parce que l'angle ما بين les substituants volumineux راه le même c'est 60 degrés. ومن بعد شندير هادو كاع c'est des décalés des conformations décalées. هادو كاع décalés راه بلو ستابل على من؟ إكليبسي. كي نحكي إكليبسي إكليبسي نحكي على ال1 و3 و5. ال1 و3 و5 1 و3 و5 نحكي على CH3OH CH3OH CH3OH. هنا لونغل ما بين CH3OH سي 0. هنا CH3OH سي 120. CH3OH c'est 120. اوكي معناتها كي يكون 0 غادي يكون هنا لو جان ستيريك تاني غادي يكون ماكسيمال. هنا غادي يكون بلوز امبورطون لو جان ستيريك وكان كومباريه مع من؟ مع كي يكون 120 دوغري ولا 120 دوغري. معناتها هذه هي لا موين ستابل. لا موين ستابل كاع فيهم شكونها؟ لا بروميير لو الفا ايكال 0 لو جان ستيريك il est maximal. alors في la cinquième et la troisième, la cinquième ou la troisième, OH, CH3, OH, CH3, c'est 120 degrés. Maintenant, même angle, même gain stérique. Maintenant, troisième, niveau énergétique qui m'a la cinquième.
معناتها كي نحكي ستابيليتي ما كاينش وحده بلو ستابل على الاخرى. تروازيام ميم نيفو انرجيتيك معناتها عندهم ميم ستابيليتي، وهادو لي تخوا هما قلنا ايكليبسي. دونك هذا هو لو كلاسمون اللي نجم نديره en fonction كيما نقولوا لونغ ديادر تاع لي سبستيتيون.